حاولتنا إذا أمحرن عفارن بتون بناي تسلمتي نون عبرك آيات نوتات نقصلنا ونخش سلزلنا نو عنا تلأخون سلزلنا تسلقنا من مساسنا من معرب تقرأون نتسلنا نيموس أون كل حيلو تحس كم رأينا ما من لشون في حيلون نا كل أكيد إذا بلزلو إذا دعوة عن تبلكها عدي لنا فرسي ما سكن اللي بالناني تسجر في البحر ترى مسجاجريت نحن ينوسنا أنت أتمنى مسجاجريت البحر تمزم بالكذا أورمان تولم نيكال تولم أهايبو تسجر يبلا ما أخلنا إحنا قلت تقرأي هزو تقرأي لازم بتتأكم وسخنا على نانسا ناي حيلتات ناي مصاون زم عرارنا يلا تخريتي تندحرين زلواون جن فلت الله نوية تشوعتنا تزغ تقدر يكونن قبل علة تشوعته توسخي كلته تخليتي أفتح قدامي تشوعتنا زللا جن أما حشنا يا نانس أفتح حنتون كتأت تخليها تا مناي مجمع رياضة ناي بوليسكات الحداش سلزي شوعته قدام روح هذا مالت دارك شو منته تي أو تي أصلا سلنته جن زي إحنا تنكفى سلزي لنا كل سب سلز فلتا هزونا هون يدقون نسخم أنا هالوت زي أنا محشنا يلا تندحر زقتنا كفلت زلوتنا شدش سنتوي ناي عقمنا مرئين أفتنا مجمريا ندردر دلوقتي ناي أطفل تخصت أطم مال زينين أو زين نزاتي أطفل زاناي خليت زوج أنا تناي دحر شدشته نافتنا سلام زته خنقتون تخويننا زين يتجبرها قدم زته أفتي أي ولا قدم زته تل قدم زتي سلازي تأنا نزلنا قاليو كم قالي سوون سمعه أفتزلوا نابزم سيا مزول دي هو أمتينا أفتن شوعت قاليين مالدي نو الحزي أسرات يفتح زول أفتونا أفسلوا زوصنا له اللوزي حزز قبر زلوا خسن قزعنون لا أزول ناي بجت أفتلو كلتشين 10 سلستن زول أبزي أخل تشين 10 تروعة وسيخنا أفتو من بارتي تاتون رئيتو هيو لا نيرم كل زيت حطو زول حقهم يوم 10 أخيل دماي كلتشين 10 تروعة نسون يأتينا تقول هذا ولا لقط زبلو نمتاينا بتأش من أتو أفتأتيني يعني يرنا يناقل مستوصي تأتوم زررفون زررف يقولوني فلذي لا أقنا نلزل لا أقنا زين بسرعة زررون يجلون كدم زررف أفتي أي ولا لذ كدم زررف زين يفت سما نايمان زررف تري لي هاي ما تعرف هذا أمر يدم الله لحد ذات دليها اللي جوره تزارب أميديا زونين ورن لازم زمع بل النجار سمعنا لنا مالتي وزين كم متفصل وزين متفصل كا نفتن شو عتنتي نعطو تحنتو نوسخنين قال لي عنده تشرارفن هو جن كده مزرربين أتي نبزر هنعطينا إلا أنا قبلني لازم قال لي إن شريف نامسينا جن كده مزررب يفتسما ومن قد عزاتي خاص نبزربين أتون تيلي إلكتريك بانك عزاتي خا نمتا نبزربنا أتون وأذكر تقصنا هاللون كونيري ترى هو مستوصي كحنك الناس لزد اللي ينبر تزحنا كانوا لا بزعازي كنا تاش من قبر لزين أفتح حلفة زين ورا كرم الزررب كفت سما زلون مات ناب زررب كنا أطس فتسمن يعني مش فتسمخه ناب زررب نفتن شوعت مستحنتو وسيك كمالي لا يتبقى يزلون تزيل لهم تهزارونا بقولتنا عن غيدي جزء زسويلو كابز عدنا تملالس كذرة جزء متفاي إحنا جزء بلنا كنا تفب سرين خلنا عدل ما هبد ما ينزلاي جزء بذهب كيو كفتي أحن تبرد كفتي أجزع نمسة كفتي سراوت نمسة ندنا جر توصلك خيدي خلي وأمنا تتخصنا إلا نكسر حدي أفلتي زي عند حرزي قبل كوينو بتخصنا الدو كنا فرصة خان خيرنا ملينا
هم تنتهى نحن نقاطرنا أيكونن حيلو جن كرتم كم زي العالم قبرنا هيل تخليهم كأطوي من كم درجة أنت توزعي مالتي الذي كم ملي يتأفق قبله خيليو تستاهله فتينا يكونن من مرز حزي يلوان قبلنا اللو إنا نزلنا تا نايم ودعتا تزربا زبلنا يدما عدتات يروحنا سيلو ناي سلام دردر زتتات يدل ايونا هولو مالتي ግን بحقوق قورلنا امزلنا ذلو إلمنا وانا امتى يحب ايدي تقول داي اسخاتهم تفضوا ايهم أفتنا يتبقى بيت مهرس على ما أجنداي نتيراي نحن تحابينا مايت كافزنا ونين حبان تاين قبل كم دلنا في اللي تقول له كاو علمنا ونين حبان سلام نايمان زدلن تخوينو نؤيو يزاربان نزلنا برنس حزين أين ورث من تخلي كم تخلي زنورة أو كافتن كافت شراريفنا زمت أنا زي آخر تي أصل لازم أتيها حزونك حتى نانتلو ريخم وندو زين شديش تنتي ينانلو أورينا ين بقى مزيان يفتسمان نوانا يتمسو نسان تفتسيمون صبو دليل له مالتي نزاررب تزيد اليوم سلازي توصانا حزناتي نحنا قليزنا لنا نايمان سلام نحر دليل عمل لنا انتيلو كم تحزز فتنا زلو هو قاي بقولتنا هم تانا ريان من ما يغيرن بزح جزيون يقولون كسأنها يغلل كافتن حسر متها لا أنا هبلنا يغلل زي يد اللي كسراتات جن كقاعد يمغليه بق حز قبل زلوا نبتنا إنا نزلنا زي تاي ماري كابيل كذا بالي كنا سرع سراوي تمارك هاي كنا جمن نفتح من كل سرع وني إذا كان هزبي مزل ما أعتقد أيضا متزلوا تتبتنيش فحلو بقول نجزون نبقى يوم تقدر تاخذنا تاك آخرية وعوائلك ترعرعيلك فكرك تقبل نجار كم زي اللي عدود هاي بتنا اللي حنت كبر برت مستقص قالوا ذا هدم كل هدمي ما تيكون جن ننك مالكم نقول نتوتر درون أشما يغيرن فلذي ويكتفون يوم كدم سسون يوم ويدما نبذ دردر كلتا ممر زينين ويزان دردر آتي كتصنح مو عدل ترهيبه نوع على يزخون النجار كم عار فلذي ناتيا كلتا مرزان ولا زلنا مسنين وكفرسين تايلو نايم قبل عدل الله جن جزيه ولا نسون التلفون تزيبلو ناوزي أنت زي آتيو جزيه ولا أنتم نايدقون نقرم زلنا زيو وأنتم هم تزحلفوا هي مسلكم كم تيا واحد يا برها ودينا ما تكون كبرها نورنا لو أدم على النار يكونن صومنات سؤال تصنيحها يخون جزيه مجلس أمهاب ويزخون جزيه أخيوا حمش تكشدش تجزينا بيت مر أخيوا تخيدي نزارو دو أجندة دو نقولو ما هو حمس مسنا اليوم كنت فلوت من قريم عدتاتنا تبلو حزقهم عين صوتي إلا متعش مقبرين صومنات هون معلتات لو تكون مسيحي اليوم لازم إيمان زكد سكم تخينو قلتيفكم بقهم كجبر زكاة المالد حزب بزح وفري زلو أنا وني رخونا له نوني رخوه له نحنا يعطينا أنبيكم من دي أنا كم زلنا بزح تاش مقبرين لنا أنت دوي لنا ما زنبيكم من دو زي أنسو زي أوردو بقى قلص غيرنا يلنا لو وزحت أمون يرد أن أيو قال يقول بعلاتهم تمنى يرجع في الليل تعلمنا حراسات قلص أزناري سراويتي وصا أنستيو قفعتات نا خنونو قبلناوني صار حجزيم صا يطميت له نصا منقساسي هالو اغلغلوت هالو كله تات يلو نيرمي مستنانا تاساسران ما ناي بوليتيكا اسرات نالنا وسخنين تي كالوتون ناي وصار كباتون تاخونكم زلو زبلنا ينلو اغن كساخندو تاشمي كونان نمردا زصغما سيكونان افتنا بوتا خوينم كحسبون تلو يمنا زبركم يكونن ون يبليام ناي مقبالن زي مقبالن زي خوينو سلام زدلي
ክቕበል ይኽእል እዩ ዝብል ኢና ስለዚ እሱ ካብ ሕዚ ደጋፊ እዩ ዘሎ ናይ ደገ እዚኦም ግን ሓይለልና እንተኢሎም ኣይቕበሉን ምልክታት ኣሎ ግን ናይ ምጭብርባር ክሳብ ሕዚ ተሓቢእና ንጀምር ዝበሉ ኣሎ ካብቲ መራርሓ ተሓቢእና ኣይንጅምርን ድሕሪ ኣይና ውፅኢና ታሸድሽሽ ነጥቢ ብድሕሪኦም ዝረኸቡና ኣለዉ መሚርኩም ዶ ከም ኣይሎም ክምእ ተሎ ታሻድሸይቲ እንታይኣ ትብል ብዕሊ ንሳቶም ገሊኦም ያው መሲልኩም ዘይምጀመርኩም ኣይምጀምርን እንታይ እናውፅኢና እዮም በቃ እዚኣ ዝኣምኑ እንተኮይኖም ንገርዎ ማልሕተትዎም ፊት ንፊት ግን ምዚኦም ኣይንራኸብን እዚኦም ፀላእቲ ክሕነቑ ዘለዎም ግን ንሕና ንሓንቆም ኣይክን ብሕግን ብስርዓትን ናብ ውግእ እንተኣትያ ካሊእ ዘረባ ኣይግን ብሕግን ብስርዓትን ተፃርዩ ዝግበር ስለ ዝኾነ መንጎኛ ይሃሉ እዚኦም ክእመኑ ዝግበኦም ደመሰረት ያጠን እዮም ተዛራቢልካ እውን ክትብል ኣይትኽእልም ከመይ ጌርና ንዘራርብ እዚኦም ናይ ደገ ሓይሊ ናይ ደገ ሽማግለ ዓዲ እዩ ካብ ሕብረት መንግስታት ጀሚሩ ኣብቲ ገዛዕ እውን ውፅኢና ኢልና ክኾን ይኽእል እዩ ዝብል መንጎኛ ግን ይሃሉ ተዋሕድስ ምስክር ኣለካ ማለት እዩ እምበር እዚኦም ገና ካብቲ ኣፍ ደገ እንተይወፁ ሓደ ገፆም እዚኦም ክሪኦም ኣይኮንና ንደሊ ሕዚ እውን ተረብሓ ህዝቢ ትግራይ ዝረጋገፀሉ ኩነታት ናይ ምፍጣር እምበር እዚኦም ስና ፍርዲ ዝቐርብሉ ግን ስርዓት ሒዝና ክንከድ ስለ ዘለና መንጎኛ ይሃሉ ናትና ይሰምዑ ናቶም ይሰምዑ ናይ ባዕሎም እውን ሓሳብ መንጎኛ ዝኾነ ሓሳብ ንሓዲኡ እንተይወገኑ ክኸዱ ንሕና ሰዓርቲ ኢና ተሓቂ ስለ ዝሓዝና ንሕና ሰዓርቲ ናይ ህዝቢ ሕቶ ስለ ዝኾነ እቲኦም ናይ ገዛእቲ ናይ ትዕቢተኛታት ናይ ህዝቢ ጣሒንካ ናይ ሙዳእ ተቓሊዖም እዮም ብዙሕ ዘሰክፍ እውን የብልናን ከምዚ ከይገብሩና ከምዚ ከይሰርሑና ግን ተጠንቂዮና ክንሰርሕ ከዓ ስለ ዘለና ሕዚ እውን ተጋሩ ምሁራን ብፍላይ ተመብ ደገ ዘለዎም ኣብቲ ገጠር ናሃለና ቃልሲ ኣትሒዝና ተዳለው ኢልና እዮም ኢና ንፉዓት ተጋሩ ኣለዉ እዮም ኣብ እዚ ከምዚ ዓይነት ስራሕቲ እውን ዝፈልጡ ልምዲ እውን ዘለዎም ስለዚ ፅሑፋት ከዳሉ ከምዚ ዓይነት ዘተ ዘሊልካ ስለ ዘይእቶ ከምታ ናይ መስል ዓርሶ ሰነ ፅናዕታት ዝሓትት ስለ ዝኾነ እዚኣ እውን ኣብ ዘይኮነ ከይንኣቱ ከይንጋገ ከይዳሃይደ ናይ ህዝቢ ትግራይ ዕድል እያ እቲኣ ብድምፂ እያ እዚኣ ብዘይ ድምፂ ሽግር ከይንፈጥር መፅናዕቲ ትገብሩ እኒኦ ክንደይ ፅሑፋት ዘዳለዉ ትግበራ ዝግበአን ተመክሮታት ኣለዋ ንሕና ከዓ ኣለና ከምዚ ዓይነት ዘተ ናብ ክንደይ ፀገም ዘእቱ ምዃኑ ጥንቃቐ ደሊ ሕድሕድ ክያዶ ናተፈተሸት ትፅሓፍን ቃላት ዘይተረፈውን እናማኺርካ ብዝመስለካ ኣጋምጣ ሓስ ክየድ ስለ ዘይከኣል ነዚኣ ዝሕግዙና እውን ተዳልዮም እዮም ብዙሓት ንፉዓት ተጋሩ ኣሎ እዮም ብዓለም ሰላቓልስና ዝፈረዩ እቲ ዝርዝር ንሪኦ ዘለና ጥንካረ ተወፋይነቶምን ፍፁም ክበሃል ዝከኣል ናይ ትግራይ ጥቕሚ ብስሩ ብዝኾነ ይኹን መንገዲ ኣሕሊፎም ዘየቡ ብስሩ ዘይግመቱ ክሳብ መጨረሻ ዝጠፍኡ ምሩፃት ምሁራት ልምዲ እውን ዘለዎም ሰውዚኦም ተወዲቦም እናሰርሑ እዮም ስለዚ እኔና እዩ ገና ቅድሚ ምኻድና ኢና እዚአን ንሰርሕ ዘለና እምበር ናይ ማን ናብቲ ዘተ እንተኣቲና ምስ ብዙሕ ዓቕምና ኢና ንኣቶ ስለዚ ብወገንና ኣውፂና ኣለና ተዝበልናዮም ማሓይሽና ኣለና ካልኦት ምድላዋት እውን ጌርና ኣለና ያው ንፅበልና ብካሊእ ገፅ ግን ክሳዕ ዘይተቐበሉ ንዋጋ ኢና ግን እውን ክንገፅል ኢና ስለዚ ንኣቶም ዝሕሾም መቕባሊ ንኣና እውን ሕግ ይጠቅም እዩ እንታይ ክሰርና እንድሕር ብድርድር ዝወዳእ ኮይኑ ቀደምና እውን ብሰላም ብሕጊ ብፖለቲካ ኣፈላላይ መጨረሻ ብህዝቢ ውሳነ ይወዳእ ኮይና ነርና ብሓይለ መልጢ ድላይና ንገብር ኢና ስለ ዝበሉ እዮም ምስ ኢሳያስ ተሰማሚዖም ካሊእ ሓይሉና መፅኦም ናብኡ ዝኣተው እምበር ንሕና ኣይኮንናን ናይዚ ኩሉ መበገስሳቶም እዮም ስለዚ ሕዚ እውን ጉልበት ኣለና ኢልና ዘይወዳእናዮ ክውዳእና ኣይንደልን ኣይኮነን ግን ሰላም ዕድል ተሃልዩ ሰላም ህዝቢ ንሕና እውን ደሊ ኢና እዚኣ ዘይቕበልቲ ኮይኑ ከምታ ዝጀመርና ንኸይድ ንኩሉ ድልዋት እዛ ግድ ተረኺቦም ዘለዎ ዓወታት ሙሉእ ንምጓር ካብ ህዝብን ሰራዊት ትግራይ እንታይ ትፅቢት ዝግበር ሓፂሩ ታዝሓዝናያ ያው ንደጋግሞ እዩ ተካይዳና ሓድነት ብና ሓደ ዕላማ
ጸኒዕኻ ተሓጋጊዝካ ለይትን ቀትርን ምስራሕ ንጸላኢ ምምካት ከም ዘለና ከይድና ኢና ርባዕ ተሪፋትና ግዛዕ ተሪፋና በልና ናትና ዓቕሚ ብርባዕ ክንሰርሖ ንኽእል ብዝኾነ ወይ መንገዲ ዘይተመልአ ስለ ዝኾነ ከምታ ሕዚ ሳብ ሕዚ ዝመጻንያ ብኸምኣ ኢና ክንውዳእ ዝንኽእል ሸራሪፍና እዚኣ በፂሕና እማ ገለ ይንኾንን ዝብል ብስሩ ኣይሕሰብን ከምኡ ዓይነት ተሓሳስባ ኣሎ ኢለ ይኮንኩን ግን ትፅቢት ሓድሽ ኣይኮነን ማለት እዩ ትንሰርሖ ፀናሕና ኣጠንኪርና ክንቅፅልና ሓድነት ዓብዪ ዓቕሚ ኣብ ክሊ ዕላማ ኮይና ሓድነትና ስጢምና ኢና መፂና ሕዙን ሓድነትና ህልውናናን ድሕነትና ገና ኣይተረጋገፀን ናይ ምርጋፅ ዕድሉ ዓብዪ ኣሎ ከም ድልያዮም ዘበሳውስና ዝነበሩ ነክዮ ኣሎ ገሊኦም ህዝብታትና ገና እዮም ገና ንሶም ክንውፀም ኣለና ንእሽተይ ተሪፉና ብዝብል ወይ ተወሰነ ሰብ ተቃሊሱ ታሸገረ ኣሎ ክዶ ይኽእል ማይንብልን ታዝሓዝናያ ታዘርአናያ ፅንዓት ሓድነት ክትቅፅል ምስትርሓይ ኣይከኣልን ብስሩ ምስትርሓይ ትኸፋእ ነኪ ክኾን ይኽእል ከም ዝበዝሕ ስለ ዝወፅእ ግን መሊኻ እንተከርካዮ ክግልበጥ ይኽእል እዩ ናይ ምግባፅ ዕድል ኣሎ እንዲኦም እዮም ከም ፀላእቲ የፀናፅሉ እዮም ዘለዉ ከመይ እንተገበርና ንግልበጥ ኣዝኣ እውን ዝብል በታ ነሳርሓ ዘላ እውን ዝተባሃለ እዩ ትምልዓል ቀሊል እዩ ማለት ይኮነ ትዝገጥም ዘሎ ቀሊል ማለት ኣይኮነ ስለዚ ተሓድነትካ ስጢምካ ሃብ ዕላማ ስለዚ ኩለ መድያዊ ቃልሲ ንበሎ ነበርና ናይ ዲፕሎማሲ ይኹን ኣብ ማሕበራዊ ኢኮኖሚ ንሰርሖ ነቲ ውግእ ዘድሊ ኩሉ ነገር ምድጋፍ ብዙሕ ድጋፍ እዩ ኣብ ከተማ ኣብ ደገ ኣብ ገጠር ኣብ ኩሉ ካብ ስንቂ ጀሚሩ ዝግበር ዝነበረ ደጋፋት ክቕፅል ክንሸራርፉ ሕዚ የብልና ዛዕባና ቀዳማይ ዛዕባና ሕዙን ሓድነት እቲ ህልውናን ድሕነት ህዝቢ ትግራይ ብስር ክትሸራርፈ ይትኽእልን ካልኣይ ሳልሳይ ርብዓይ ኣጀንዳ ክንድርበልና ይንኽእል ቁፅሪ ሓደ ኣጀንዳና ናይ ኩሉ ተጋሩ ብዘካቶም ባንዳታት ንብሎም ውሕዳት ኣብ ቁጥሪ ዘይኣቱ ናይ ኩልና እዚኣ ውሑስ ክሰዓት ትኾን ከምታ ተቃለስና ንሳ ነውዓላ እንደግማ ኣብሊፅና እውን ክንደግማ ንኽእልና ኣጠንኪርና እውን ክንከዳ ኣለና እታ ዲፕሎማሲ ትበሃል ነበረት እውን ኣብ ዝለዓለ ደረጃ በፂሕና ዲና ዋእሞ እንደጠቐመላ እዚኣ ከምታ ዝሓለፈት ከይትከብደና ትኽእል ትኾን ንሳ ኣብ ዝለዓለ ደረጃ በፂሕና ስለ ዘለና ግን ክትቅፅል ኣለዋ ከምታ ዝተባሃለ ሕዝስ ኣብዚ ደረጃ ዝበሲል ዝበፅሕና ንእሽተይ ተቃሊስና ንርከበሉ ኢና ዝበሃል ከምኡ ዝበሃል ነገር የለን ስለዚ ህዝባ ኮይና ስለዘይተወድአ ህዝባ ኮይና ክሳዕ ዝውዳእ ታዛሕናያ መንፈስ ሒዝና ክንቅፅል ኢና ዘለና ሰራዊትና እውን ከምኣ ሕዚ እውን ንሓየለ ሓያል እዩ ጥዋዕዋዓይ ዘብእ ዘሎ መስተንክራዊ ስራሕ ይሰርሕ ኣሎ ድሕሪ መቐለ እውን ዝሰርሑ ዘሎ ተኣምር እዩ ታንክ ትበሃል ይነበረትና ብርክት ዝበለ ታንክታት ተዓጢቑ ኣሎ ኩሉ ዝከኣሎ እዩ ዝኾን ዘሎ ሰራዊት ኩሉ ካብ ጥራሕ ኢዱ ናብ ክንደይ ዕጥቅታት ኣትዩ ተንቤን መካናይዝድ ኮይኑ እግረኛ እዩ ነይሩ ደባ እዩ ነይሩ ኣብቲ 10 መዓልቲ ውግእ ኣብ ከይዱ እውን ናብ መካናይዝድ ተቐይሩ መዳፍዕስ ተጋልኦት ከበድቲ ብረታት ሓንቲ ሒዙ ናብ ተኩሲ ሓንቲ ዙሕ ይሕዝ ናብ ተኩሲ ተተባላሻውን ፀጊኑ ዝትኩስ ተዓሙታት ናጎተትካ ናይ ምቕማጥ ኣይኮን ናይ ምቕባር ኣይኮን ኣብኡ ኣብኣ ግልብጥ ቀፃ ገይርካ ናብ ተኩሲ ሕዚ ድማ ታንክታት ሓደ ሓንቲ ጀሚሮም ናብ 3 ከምኡ ኢሉ ሕዚ መጀመርያ ሓንቲ እያ ተታሒዛ ኣብ ዓፋር ድሕሪ 2-3 መዓልቲ ውግእ ኣብ ካሊእ 3 ወሊዳ ሕዚ ታንክታት ኣብ ኩለን ኣርሚታት እኒአና እዚ መስተንክር ዝሰርሕ ሰራዊት እውን ገና ፅበዮ ዘለውን የመና ቀሊሊን ማለት ኣይኮነን
ኣብቲ ሕዚ በፅሒዎ ዘሎ ኮይኑ ኣይኸብዶን ክደማስሶ ይኽእል እዩ ኣብ ድላይና ክንበፅሕ ንኽእል ኢና በዛዕባ እዚ ስለዝተን ዕላማታት ስለ ዘይወዳእና ኣብቲ ከቢድ ግዜ ኮይንና እኳ ክንደይ ነገር ዝሰርሐ ሕዝማ ብዝሓሸ ዓቕሚ ፀላእ ድማ ቁልቁል ኣፉ ኣብ ዝድፈአሉ ከም ዘለና ሓሰር ክመፅእ ይኽእል እዩ ክቃፀልን ክብተንን ዝኽእል ኩነታት እዩ ስለዚ እንተይተጃሃርና እንተይተዓበና ናይ ህዝባዊ ኩናት እዩ ናይ ህዝቢ ልእኹ እዩ ዘለና ተን ዝተባሃለ ሰለስተ ዕላማ እውን ናይቲ ሰራዊት ዕላማ እዩ ኣይተመልአን ስለዚ ክሳዕ ዝምላእ ኣጠንኪርና ከም ዘለና መንጎ ናይ ተውሲ ጠጠው ምባል ተሃልዩ ፅቡቕ ተውሲ ደው ኣቢልና በታ ዘተ እታ ረብሓ ናይ ህዝቢ ትግራይ ትረጋገፀላ ኩነታት ክንፈጥር ንኽእል ኢና እንተዘይሃልያ ኸ በቲ ሕዚ ሒዝናዮ ዘለና ልዕልነት ፀላኢ ክነበር ክኾ ኢዱ ክህብ ብናትና ዓወት ክዛዘም ታ ዝበልናያ ናይ መጨረሻ ሰዓት ናይ ደርጊ እዩ ዘሎ ሕዚ ከም ደርጊ ንዚ እውን ክንቀብሮ እንኽእለሉ ኩነታት ስለ ዘሎ ሰራዊትና እውን እዚኣ እዩ ክሰርሕ ንፅበዮ ክገብሮ እውን ዝኽእል እዩ በብእዋኑ ንሪኦ ዘለና ምዕባለታት እውን ንሱ እዩ ስለዚ ተን ዝሰርሐናየን ብሓደ ገፅ ክንደግመን ግን ኣማሓሽና ክንቅፅለለን ከም ህዝቢ ከም ሰራዊት ኣብ ከተማ ኣብ ገጠር ኣብ ኩሉ ልክዕ ሕዚ ግን ዝሓሸ ኩነታት ኣሎ ገጠር እውን ኣብ ትሕቲ ፀላኢ ከተማ እውን ኣብ ትሕቲ ፀላኢ ገጠር እውን ኣብ ክንደይ ነውፂ ሕዚ መብዛሕትኡ ህዝቢ ትግራይ ሓደ ኮይኑ ተረጋጊኡ ናይ ባዕሉ ምሕዳር ነቦቱ መሊሱ ዝንቀሳቐሰሉ ስለዚ ዓቕምና ኣብ ሰራዊት ጥራሕ ኣይኮንናን ወሲኽና ህዝብና እውን ሓደ ጌርና ክነንቀሳቐሱ በዚ ፀላኢ መፂ በተነና በዚ መፂው ከተማ ዘረገና ዝበሃለስ ኣይኮኑ ሓደ ነፃ ኮይንና እታ ናይ ሓርነት ንፋስ እናስተንፈስና ሓይልና ኣለና ኣብዚ እውን ስለዚ ብኩሉ ኢና ሓይልና ብወታደር እውን ሓይልና ኣለና ኣብ ከተማታት እውን ሓይልና ኣለና ዝሓሸ ዓቕሚ ሒዝና ንቕድሚት ተን ልኡኻትና ክሳዕ ንፍፅም ክንሰርሕ እዛ ጉዕ እዚኣ ክንውዳኣ ከምታ ዝጀመርና ኣብቲ ሓድሽ ምዕራፍ ድማ ብናይ ባዕሉ ኸይዲ ካሊእ ምዕራፍ እዚ የድልየና እዩ ንድሓር እውን ነቲ ቀፃሊ ንሰርሖ ስራሕቲ እውን የድልየና እዩ ሕዚ ግን ዘይተመልአት ስራሕ ስለ ዘላ ካብ ዝኾነ ግዜ ንላዕሊ እታ ዝሓለፈት 8 ወርሒ ተመሊሳ ከይትመፅእ ናይ ሲኦል መንገዲ ዝበሃል እውን ክጠፍእ ናብኡ ዝወስድ መንገድታት እውን ክንዓፁ ዘይተመልአ ስራሕ ዘይተመልአ ሕድሪ ስዋኣት ኣለና ናይ ቀደም ስዋኣት እውን ሕድሪ ኣለና ናይ ሕዚ ኸ ናይ ዘመን እዚ ናይ ፍሉይ ታሪክ ዝሰርሐሉ ዘሎ እውን ሕድሪ ኣለና ክትዛዘም ኣለዋ ከምታ ዝጀመርና እዩ ናይ መወዳእታ ሓቲ በፂሕ ኣለኹ ዶክተር ያው ህዝቢ ትግራይ ዝሓለፉ 8 ወርሕ ኣብ ናይ ሲኦል ድባብ እዩ ነይሩ እዋን እዚ ተቐይሩሉ ሕዚ እሞ ምናልባሽ መንግስቲ ትግራይ ኣብቶም ዝሓለፈ 8 ወርሕ ዝበፅሑ ፀገማት ንምፍታሕ እንታይ ጭቡጣት መደባት ኣለዎ ናይ መወዳእታ ሓቲ ክኸውን ሓደ ዝክንሰርሖ እንደሊ ኣብቲ ቤት ምክሪ እውን ኣልዒልና ነርና ካብቲ ሕዚ ንብሎ ዘለና መዓት ጉድኣት ይበፅሒና እቲ መበገሲ ናይ ስራሕና ክንዲ ተቐቲሉ በዚ ተጨብጭፉ ዓንዩ ደቂ ኣንስትዮና እውን ከምዚ ተጋፊዐን ኣብቲ ናብትን ንረኽቦ ነገራት ኣሎ ዋ ሕዚ ካብ ዘረባ ወፂና ብጭቡጥ ናይ ኩሉ ናይተን ዝተረፋና እውን ድሓር ግን ናይቲ ነፃ ወፂእ ዘሎ ጉድኣታት ብምሉእ ክፀብፀበሉ ናብ ዝርዝር ክንኣቱ ኣለና ዕድል ሕዚ እኒና ከም ዘለናዮ ሕዚ ኣብ ፀላኢ ውሽጢ ኮይንና ንሰርሕ ዘለና ብናይ ባዕልና ምምሕዳር ኢና ኩሉ መረዳእታ ምእካብ እንታይ ጉድኣት ኣብ ሰብና ክንደይ ተቐቲሉ ክንደይ ተጨፍጭፉ ኣብ ኩሉ ከም ትግራይ ተን ዝተረፋ እውን ድሓር ንውሰን ኮይንና ክሰራታትና መሊእና ዝሞተ ኣካል ዝጎደሎ ደቂ ኣንስትዮና እውን ዝፍለጥ ዘይፍለጥ ኣሎ ጉድኣት ዝበፅሐን ኣብቲ ሞማት ከም ዘሎ ኮይኑ ኣብቲ ምግፋዕ ኣብቲ ምድፋር
فولي زخولنا حمومات ما يسوي هنا حمومات مدفار كل تبدله كفلت لنا هم طلعتنا امتان فلت لنا يكون نحن نقول وابينا زلنا حزي تكالاتنا عنيه اب تقمتي زنورنا له كنتات نفلطينا حزب يلنا زرزر فلطو يدلي زرزر فلطو حسكا ايهم صراحه زكاء في كان يمقلع طرح يكون هزي هلنا بتشبط اتي نسوم زلو نورو نا 4 نا 100 عامت يعني دحرت نسوصنا هنا كندينا ندحرت تملسنا كندي انت كالاتنا عانينا يطعنا بحزيون تجمر ነገር له زرزر صبصاب يلينا زرزر صبصاب هافت انسانهم كم سبنا تطاقعنين تقتلنين تسبابيرنين بلعمونيم هافت انسانهم كم سب عبي بدل بصحيوني إذا هافتناون أمتى بصحيله هافتكم تنفلطينا هافتنا كلتشن 10 تنفلطينا نكلتشن 10 سلستن ما بقسي مدوناون نيروس لذي كنفلطه مسرته لمعتنا ذال من قد الكتريك تلون بنيو على المقد صنع ولا انتخونه فلط ماي كلن نايد امبتات كالوتون زون تغودي نايطنا تكالاتنا بيت مرتاتنا تناي حزب تግራይ مصنات بمقتال راح ዝግለጽ አይኮነ ወይ ብናይ ደቅንስ ዓመት راح አይኮነ ዝግለጽ መሰረተ ልምዓታትና ብምፍራስ ነው ንድሕሪት ክንመልሶም ኢና ያው ተጥፍ ያው ንጥፋ ይንሱ ማለት እዩ 100 ዓመት ዝባል ነይሩ ለት ሓደ መጽናት ሃፍትካ ጠቅላላ ናይ ትግራይ ሃፍት ዝባል ናይ መንግስቲ ናይ ህዝቢ ናይ ወልቀ በዓል ሃፍቲ ናይ ትእምት ተካላት ፍጹም ዝባል ዘሎ ነዚ ናይ መጥፋይ መቅታል محرد انسى ريون تاريخنا فلتي تاريخنا ون قال الله كتف زي غورو ነገር የሉን ስለዚህ ክሰራታትና ብስተኻለ በሐጭር ጊዜ ንፍለጦ ናይ ክረምት መደብልና አውጽና ያለና ተዞልከው ሰራታት ገሊ በቅርሺ በአካል ሙዳ ገሊ በቅርሽታት በገንዘቡ ዘይተ ሃሊ ግን በቶም መለክዕታት ናይ ልምዓት أوين هذنينا أسرت حمشته 10% نازلنا دحرتوسن عامت تمنوت زنورنا حزمت عندنا عند إذني زخلو تغيرو أو أنك قلصي ناو 34 دينا ديبنا ناو 50 دينا ديبنا بسؤالك مجمعتك على جمعتك يكون عز مت عندنا أمتاي بخندقنا ندحر تملسنا أبتعناون أو ولد تملك عتات ناي لمعات بال ناي تمرتي قاتس لزي تخفته حيث كتلكو عيد خلنت ملك عتات جنبتي ناي بيت تمرتي زرقحه كندي خلأ بركة ينحزك صرح زغلا أبتعنت عنا تكالاتهم كندي صرح زغلا كابتعنا أبا جمير 800 فريسنا تهال يوني كلا نيريجا حزر ما بنا يعلتنا ስለዚህ ደምርና አምታይለና አብጣዕና ደምርና ትምርት አምታይለና አብቃል መሰረተ ልምዓት መለክዕታት ናይ ልምዓት ንብሎም ከይልኩም ዘልኮና መጠንድኽነት ሁሉ ይመጥ ካልኦት መለክዕታቱን ናይ ልምዓት ንብሎም ቡ ናይ ማክሮ መለክዕታት ንብሎም ቡ ክርዮ ስለዚህ ትግራይ በዚ ደረጃ ንድሕሪት ከፍታ ናይ 2012 ናኡ كنوسدو علنا ازي بحدقت تحتاتነት ዝኸይድ ኣሎ ምፍላጥ ነትዘሎ መለክዕታት ፈሊጥና አው ተመስርተን እንሰርሕ ምንት እዩ ወአምባአረብ ዚ አይና ዝኔና ወላ ዘይ አይተመላእታ ኮይናት ዝቀጽሉን ኩሉ ይኽእል ክሳራታት ዝቀጽሉን ጥፋታት ኩሉ ይኽእል እዩ ንሱውን ሓዊስና አበይ ኣለና አበይ ከም ዘለها ፈሊጥ ከኣ ትልም ተውጽእ ስለዚህ ተሐደገት ከም ዘልኮ كل اتفاق زبصحنا كحتوت يوم
ይኸው እዚእቲ ጥፍኣት ይተሓተትና ዞም ገበነኛታት ብናይ ትግራይ ዝሕተቱ ብናይ ትግራይ ብናይ ዓለም ዝሕተት ድማ ብናይ ዓለም ናብ ሕጊ ክኸይድ ክንገብሮ ኢና ንኡ ብዝኾን ድማ ክንዳሎ ኢና ተኻሊእ ድማ ንባዕልና ንትልምና ናይ ምሕዋይን ናይ እግሪ ምትካልን ትልሚ ነውፂና ኦት መስሪትና ትናትና ሓሳብ በትንሶም ዝሎ ن4 ዓመት ንድሕሪት መሊሱ በትናትና ተሓሳብ ሚእቲ ብዘይ ገድስ ኣብ ዝሓፀረ ግዜ ናብታ ጥቅምቲ ዝነበርናላ ንእቶ ብዝከኣል ናይቲ ዝበዝሕ ኣብ ሓደ ዓመት ኢና ዘለና ምን ተልኹ እንተይኮነስ ዋ ካብ ድክነት ቀደም ክንወፂና ድንቃለስ ነርና ኩሉ ዝጠፍኣት ኣሎሞ ቀሲልና ንኽድ ብስርክ ንለይ ንኽእል ቀስ ዘብል ኩነታትን የለን ቀልጢፍካ ካብቲ ድክነት ሙፃኢ ትቐልፀሙን ዘተኣምና ኾነ ዝኸይድ ብረት ማሓዝ ጥራሕ ኣይኮነን ስለዚ ነተቐልፀምና ነተጠንክር ጨዋደና ክሕይል ዝገብሮ ኢኮኖሚ ልምዓት ዋማ ንቀልጥፍ ግዜ የለን ለቲ ምሕዋይ እውን ክቐልጥፍ ኣሎ ምሕዋይ ጥራሕ ኣይኮነን ጎኒ ጎኒ እቲ ናይ ስግግር መደብ ሕዚ ናይ 25 ዓመት ናይ 5 ዓመት ተባሂሉ ተጀሚሩ ነይሩ እዩ ግን ንሱ ዝጅምር ቅድሚ ኩናት እዩ ድሕሪ ኩናት ዝተቐየረ ነገር ስለ ዘሎ ተን ዝተቐየራ መሰረት ነቲ ትልሚ ይቕይሮ እዩ ስለዚ ንሱ እውን ከም ብሓድሽ እቲ ዝስተኻኸል ዘይስተኻኸል እውን ኣሎ ግን ዝስተኻኸል ስለዚ ትግራይ ድሕሪ 25 ዓመት እያ ትኸውን ሓሙሽተ ዓመት ኣለኢልና እውን ኣቢልና ነርና ኢና ስለዚ ደጊምካ ዝስርሑ ምስ ተቐየረ ኩነታት ከዓ ሕዚ ተቐየረ እዩ ዋላቲ ናይ መሰል ዓርሲ ወሳኒ ናይ ንወድእ ኣብ ግምት ተእቲናዮም እንታይ ክንኮን ከም ንኽእል ገሚትካ ክስራሕ እውን ስለ ዝኽእል እዚ እውን ኣካል ናይቲ ሕዚ ጀሚርናዮ ዘለና ስራሕ እዩ ሶቲ ፀገም ስልካ ፀገም ንምፍታሕ ብሓፈሽኡ ይኹን ፀገም ክትፈትሐልና ግን ዘርዚርካቶም ፀገም ትፈልጦም ዘርዚርካቶም ክሳራታት ትፈልጦም ናብኡ ተመስሪትካ ናይ ሕውየት ናይ ምድሓን ናይ ስግግር ከዓ ጎኒ ጎኒ ብዝተኻእለ ኣተሓሒዝና ሕዚ ትምህርቲ ክንጅምር ኣለና ኢና ዘለና ኣብ መስከረም ናይ ጥዕና ኣገልግሎት ሕዚ ክጅመር እውን ኣሎ በቃ ናይ ጥዕና ጣብያስ ግዛዕ ዝተረኣያ ሓንቲ ወንበር ድያ ተድልያ ግዛዕ ኣዋላ ሰሪሕካ ተኾነ ካብቲ ንሪኻ ኣገልግሎት ይጀምር ናይ ደቂ ኣንስትዮ ናይ ወሊድ ርኢና ኢና እንታይ ሓደጋታት ከም ዝገጠመ ሰኣን ኣምቡላንስ ዝጎድል ይፍለጣ እየን ክንደይ ኣምቡላንስ ከም ዝነበራና ሕዚ ያው መብዛሕትአን የለዋን መብዛሕትአን ጥራሕ እንተይኮነስ ዳርጋ የለዋን ሞታ ኢና ንገብር ኣምቡላንስ ከዓ ዝመፅእ ዲና ክንፅበ ኣዴታት ፅኢለን እየን ክሳቐያ ቆልዑ እናሞቱ ድዮም ክኸዱ ሓፂር መፍትሕታት ስለዚ ክረምቲ ናይ ጥዕና ኣገልግሎት ተመሰረታዊ እውን ናይ ምክልኻል ከም ዘሎ ኮይኑ ናይ ደቂ ኣንስትዮ ናይ ኣዴታት ኣገልግሎታቱን ክጅመር ስለዚ ገሊ ቀልጢፍና ናብ ስራሕ ሕዚ ገሊ ግን እናፅናዕና ክንከዶ ኣብዚ ድማ ሓገዝቲ እዞም ገበርቲ ሰናይ ኣለዉ ኣብዚ ስራሕ እዚ ዝመፁ ንሳቶም እውን ክሕጉዝና ስለዚ ምስታ ከሳራ ናይ ምድላው ክሳራ ፈሊጥካ ናይ ምድላው በተወሰነ ሕዚ ናይ 3 ወርሒ ዝበሃል ትልመውፂና ኣለና ነስራሕና ንፀንሕ ድሕሪ መስከረም ናይቲ ዝተረፈ ዓመት መደብ ቶም ፕላናት ቀሲልካ እውን ክምልኡ ይኽእል እዮም ጎኒ ጎኒ እውን ክኸዱ ይኽእል እዮም ስለዚ ናብ ንቡር መደባትና ናብ ንቡር ያው ሰላምና እውን ናብ ንቡር ቀልጢፉ እንተመፅኡ ብዙሕ ነገራት ቀልጢፍና ክንጀምረሉ ንኽእል ኩነታት ክንፈጢርና እቲ ናይ ክረምታዊ መደብ ናይ ሕርሻ እዚ ናይ መዳበርያ ዕንቶ ይልዕል ነይረ እቲ ዝነበረና እውን ቀልጢፉ ከብል ክትትሉን ይግበር ስለ ዝነበረ ከኣቱ ምሩፅ ዘርኡ ከውን ዘምለጠ ምሊጥ እዩ ነርክበሉ ኣሎ ምርቲ ዘምለጠ ምዘልኮ ሰነ 21 ከውፅ እንተለዉ ናይ ተኽሲ ገለ ክብሉ እንተሎ ቅድሚኡ ዘምለጠና ግዜ የለ እዩ ናይ ሓረስታይ ተዝሓስቡ ዝበልናዮ እውን ኣቐዲምካ ምውፃእ እዩ ነይሩ ከምኡ ኣይኮነን ሕዚ እውን እታ ንኽእላ ተመሊስና ናብ ጥሜት ናብ ልመና ከይንኣቱ ዘግብር ስራሕቲ እቲ ዝተፈናቐለ ተመዛበለ እውን ነናቦቱ ከኣቱ ሕዚ ኣካል ናይቲ ሕዚ ክንገብሮ ዝግበአና ኣካል ናይቲ ፀገም መፍትሒ ሰሪሑ ክበልዕ ብምክንያት ፀላእቲ ስለ ዝኾነ ዝተፈናቒሉ ፍቐዱ ናብ ክንደ ሽግር ኣትዩ ዘሎ ንሱ ናብታ መረበቱ መሊስና ናብ ንቡር ሂወቱ ዘድልዮ ድጋፍ ግን የወሊ ሕዚ ጥራሕ ኢዱ ስለ ዝኾነ ብዙሕ ፀገማት እውን ስለ ዘሎ ሓገዝ ክረኽቦ ዝኽእል ክረክብ ጌርካ ናብ ቦቱ ስለዚ
هيوت مليسا كتم معرارة كتحوي حزبنا كحوي أجره تكل عوي تقرأتينا ودعوتاتون نفتر زلنا أفت بيت مرو تلا النير جزيا ووني هونو نأجر متكار صراحتنا هون كنسرح سلز تدرار صراحتي أهلونا دول كتنا يمثل عرسو سنة ونكم مدلاون أكلنا يتأشمي سيلوس أجامي بزلتي كونه كفت صمد لهم مدوات تخونات تجمرنا يتباون مززام كبر زلون سلزغونه نسون قني نصرحنا نتناي أقول كم زنا يمرهاتي أبز حلفون قد موسى أناون بهاجر كل فنان تلو تكذا وسيرنا أنا أقول جميلنا نيرنا ثم أقول بفدرال تعاصو قال يوم أبتقرأ مكسرهم سلنا هل نساتهم هاب إلكتريكون حدث حتى له تكذون ما ينام إلا أنت زهوينه نتقرأ أكل يحزب زلوا بزح نجار زقود الله سلزلوا مول تقرأ توم نسأجي وصون حويسكا تكذا أهلنا حزي نقلميت زو صهون نقرأت له ناشو قدا ونلو خلوت الذي أقول وهابي تج قدب قن سلزم مل زلوا يستف زلوا حزي ترجع جام يستف حدا قال له ندحر واحد ما يمليو تقدب نايم فراس حدا قاون الله وموزي أين جبرن تن ما يفسسوين الليم قالوا ناي وعدو ما يفسستهون إلكتريك يتفيو برجل قلوتنا فيدرال تنقل لون بصراحة تليون كم تجا أكل تجراي أقول له كتب كيرني أنا بزح بلاش من مسلز فلوتنا صراحة رينا أنا توم كإلا تقول بعفن ده يسقمون رخيو من يرام تأثرون له يوم مرد أثا مساهم أنا بقرأون كهات لسنا دوركو كم سكريم أنا خصوصا ناس لزلوا حزون اللو استرفوا تأثير مالتي أنا بيت فرق أروم هذه كم ذكرهم نابت عشم أتيم ونايتف وقينا نكايزلنا حزت نايتفني كأحام لأجر كاس بالكات هاي لنا بس هون تقولوا نابت عشم حزون بيت ما أثرت زلوا له قلنا فعت قول دمان يرمي مذيع لك أم تخالي تقرأي أبزل له خينا من زي حجزو ليتن كتر الحزي صار حلو حزت ذا شجر زنوره ونا فتح هو ناي تيليكومون تو حدا كم تاع حلف أبتقرأ وشتي أفتقرأ يسأل موصل زلوا مس حجر بقطعنا أشمي تجبر أبتقرأ جب سيرفيس ناي مجمر سلتنا فيدرال أقول هذا بانكون توصلنا تجميري أبكل تقرأي تمل الوقت ذكاء يكون تقرأ يسأل زلوا قلنا يجنزب ناي ترى وراءت حسرتون سلزلوا ملو أقول يوم قلنا أقول لستن فيدرال بتوتخذ بيلو عزاز يوم زنارون ببقرب نابسرح نايم أتاو لست ناي بانكون جمير الله تناي نقدي زنك أساس صور له نتات كفليت ناوس خبز غير وزري بانكون زحش أقول لست ناي هوتك لقنا كزر نايم وار صراحتنا ناتا محش خير هنا نقول لكن بتودبه توم مدبات بزحات سلازخونو أب حد سرق زيهم بزحون سرح سلازنا كاب قدم بستفلي أب حدش كنا تاتون سلازلنا ناتنا أبو بخدو سيلنا ناي محواي نوينا ناي أجر متكال زبال نوينو ناي سكجر بحد تأساسيرو زخدلو بحد أساسيرنا هنوصلو أب حد سرق زي كود أزكى الحزة تمرتي أولعو بكوفيد ناي فيروس توهايلو تمرتي تواريزي بتوصون تواريزي كل تعمت تواريزي وفي أنه سئلنا نغسل كنا لين قال زي أخي ما جرنا أنا نكحسن بهوت يلا بهوت يلا تو حدا بهوت زلقر كم زي تفق أنا قررين ننزل نازين ولا فتقال الله لمعتنا يتقرايون يخبد مبر كم زي تفق أنا قررين زين ولا تشم من تشعطر ولا تنتفق تاتون حويسك أي صراحة ندحرت يومكم مرسنا فتينا تناش من تور حق زيون ناي لمعتن قررنا لنا تنزل خسارات أطرح ناي ملحان يكون حزي بتعمست على صفة زخب دكاون زمسل زخب كخبروني خيلي كنت أوزا مخت زرعني حدنت حزنا قب كنت زلنا تأمرني ناصر هنا كلبت إن بيلنا زغل سراويت أو حاجة جزء تنسى جماعتنا فتحنا تأجرمت كلنا وقلتفنا معرينا تسجرون تسجرنا بزح كفتت كله يقول قال لي دربك قال لي توصلنا قدم ساعة يبكى
ناي قرشس ناي قالون صقم كل يخيل كن حزون تنا عامتات ناي كل عامي ناي ودب ناي بوليتيكا يكون ناي كل عامي أبدك جزلو أوش تزلو قال لي عامي قرش كيلو ناي خيل أبدك أنت هالي ما تيجون كسرح بنزع تخوني أتو تزيلن توسنا وحنا قلت أو كل ساعتنا كم تانا يمخته منفس زيون أكلنا يمخته ناي هلونا ناي تقلسمك أتنكرك أتصالح يقول لك ناي مو حاس لزغنا وكلنا ينهن قد موزع كم تخوينات زقورنا تنشجراتنا ون كم تخوينات رئينا نزتكوس نقر يلا جن ليتن كثر الناس راحة زغير زسرح زنداء زقتقت زنبب زصنع مفكر زقبرلو ويهم زلنا زته كتعات زكايدلو تمهارلو بزح اغلغلو تبلو كل عام حزون كفسسلو تعدل عبي عقم بزلو تግራይ رينا ينا حسي ስለዚ ዓመታት ዘን ኣዋሪድና ክሳዕ ወፈርና حلف እዩ ግን ድማ ናብ ዝሓሸ ከም መንጠሪ ከም ዕድል تشجر ናብ ዕድል ትግራይ ናብ ዝበለጸ ምዕባለ ናብ قلطيفة كافت حاسبنا زمرنا أفت تكمتي قلطيفات معولي زنا حاسبنا رنا سلوك معواله زستفعلي معواله كمتس كنسرح عوتات كم نخونون أي توانا حزن ترجاجفا كل عامي أوالدك كين تواتبك أبزخون يهون يرهب يترفيانات ناس نايخاليون ناي دقافون يرليكاي ناي دقا عمتاتون يرليكاي تاما وانا مأهل ناي وعنا نقدم كأوخا نمسو أين خالي برنات كابز قديفكاس كاب جرمن كمسي انتكا قديفكاس أمريكا مسي تقوم يقول نات كان قدم سب زي نوعلا نبوزح نقر سلط وصلنا قبل عليا قال عمتات وصينا أبز حتى رقزيس تحلوكم زقرقوا حلوف مكر أي تاريخيو كنذكر لنا السجن كم عدل دمان تجري نوزحش خناتات نو حدش معرف نو حدش لوطي نب تنسى تجري زداي با خوينو كما سيزو التسفى لنا يعني كلنا ونسعى سرحنا عاوزنا يترفن يعني لي بريزنت منغست تجري تقال دكتور دبرصيون ገብረ ሚካኤል حتى تي أنا نودي الله كرتي حالي